لله رب العالمين. الحمد لله العزيز الرحيم ذي العرش المجيد. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبد الله ورسوله أرسله الله بالهدى ودين الحق. أما بعد، اتقوا الله عباد الله وراقبوه في السر والعلانية، واعلموا أن الله مع الذين اتقوا والذين هم محسنون. يقول الله عز وجل في محكم كتابه: أعوذ بالله من الشيطان الرجيم. قل إن صلاتي ونسكي ومحياي ومماتي لله رب العالمين لا شريك له وبذلك أمرت وأنا أول المسلمين. صدق الله العظيم. Kära bröder, i dag vi skal snakke om hvorfor vi klarer ikke å oppleve for islam eller for Allah Azza wa Jal. Vi er veldig flinke å dø for Allah, men vi er ikke flinke å oppleve for Allah. أي باللغة العربية نحن نحسن أن نموت أو نحسن الموت في سبيل الله، ولكن لا نحسن الحياة في سبيل الله. Vi er veldig flinke for å si jeg kjemper, eller jeg er forsvarer islamen, jeg er muslim, jeg er mu'min. Kanskje de kaster oss til fengsel, eller vi viser tålmodighet, sabr, vi er sulten, men på grunn av islamen. Men når vi får makten, dessverre vi klarer ikke å oppleve eller forsvare islamen. Våre største problem, kjære brødre, vi er veldig flinke. Kanskje nå finnes flere tusen muslimer i fengsel, i Midtøsten spesielt, hos muslimer, og kanskje i Europa og andre land. Men når vi får makten, dessverre vi kan ikke oppleve veldig godt for islamen. Vi glemmer så fort islams regler, kjære brødre. Det som islamen ønsker ikke at vi blir drept for islam. Islamen sier vi ønsker noen personer å oppleve for islam. Og det betyr at vi skal passe på islams regler og oppleve islamen. Hvis vi passer på islamen og islams regler og opplever der på vårt liv, den tida vi er veldig, veldig flinke muslimer. Imamene sier sånn, kjære brødre, det er veldig lett å dø for islam eller bli drept for islam, men det er veldig vanskelig å oppleve for islam. Fordi kanskje du ble drept, eller en person ble drept på noen minutter. Men å oppleve som en muslim flere år passer på islams regler, det er veldig vanskelig. Trenger stor iman for å kjempe mot nefs og shaitan, og sier jeg skal passe på islamen, jeg skal passe på min religion, jeg skal fortsette sånn. Det er veldig vanskelig, kjære brødre, flere år, og passer på din iman, viser tålmodigheten, stopper shaitan og nefs, og følger og hører på Allahs regler. Vi som er muslimer, vi kanskje av og til mister i vår krig, men når vi får, den tida vi mister så fort. Når vi finner, for eksempel, vi er sammen, eller muslimer, de støtter Palestina eller Gaza, men når de får friheten, den tida alle skal glemme hverandre. Vi glemmer hverandre, og kanskje de skal begynne å drepe hverandre. De er sånn. Når vi kjemper, eller for å dø, vi ble dø så fort. Men for å passe på hverandre, hjelpe hverandre, vi er ikke så flinke, kjære brødre. Når vi er fattige, vi passer på penger, vi gjør ikke israf. Når vi får penger, vi glemmer med en gang hva islamen sier til oss. Med en gang vi starter å gjøre israf. Eller når vi er undertrykt, mazlum, vi sier at zulm er haram, Allah liker ikke den, Allah sier dere skal bli sånn, sånn, sånn. Når vi får makten, med en gang vi glemmer. En gang. Han var mazlum i går, og i dag han ble zalim. Det er sånn, dessverre. Dessverre, kjære brødre. Det betyr at vi er i største imtihan, kjære brødre. Største imtihan. Største imtihan er å oppleve for islam, ikke dø. Det er veldig lett. Oppleve for islam. Vis deg islamen ærlig. Blir ærlig person. Ærlig muslim. Fordi våres nefs sier til oss flere ting. Men vi skal si til nefs nei. Vi kan vise tålmodigheten eller sabr når vi er sulten. Men når vi har penger, den tida, hva skal vi gjøre? Når vi har ikke makt, er veldig lett å si du skal styre, eller du skal bli adel, ikke gjøre zulm. Men når du får makten, og alt bare der under 2 ord, hva du skal si, de skal følge deg, flere tusen militær,
de skal høre på deg. Hvis du sier drepe han, de skal drepe. Kaste han til fengsel, skal kaste til fengsel. Gi penger til han, skal gi penger. Den tida du må vise at du er ærlig muslim. Hvis du har ikke penger, hvis du har ikke makt, den tida du kan ikke si er ærlig muslim. Kjære brødre, vi trenger noen muslimer som opplever for islam. Ikke du, opplever for islam. Hele tida vi er veldig flinke å gi penger, for eksempel. Men kanskje av og til vi må ikke gi penger, også for islam. Ikke gjør israf, for eksempel. Ikke bli dårlig bilde for islam. Den tida du skal passe på dine penger. For eksempel i bryllupper, våres bryllup. Flere av våre muslimer bruker masse penger. Men hvis vi sier til han, akhi, det er haram, ikke gjør sånn, det er israf. Han sier nei, han finner 100 grunner for å gjøre den israfen. Det betyr at han kan ikke oppleve for islam. Spesielt de som snakker om islam, de må passe på islamen, kjære brødre, og oppleve for islam. Veldig, veldig forsiktig. Våre muslimer, for eksempel, når de er fattige, de passer på seg, men når de får penger, masse problemer. Spesielt våre ungdommer, kjære brødre. Ungdommene her i Oslo eller i Norge, pass på hverandre. På deres religion, far og mor. Vi kommer her for ikke gjøre masse problemer. Passe på hverandre. Oppleve som en muslim. En person ser på deg, han sier, å, han er muslim, mashallah. Men når han ser på en person som er muslim, han sier, nei, bare gå ut, ikke bli nærmere til den personen. Den tida vi er dårlig bilde for islam. Det betyr at vi kan ikke oppleve som muslim, men vi kan dø som muslim. Vi skal passe og oppleve som muslim, inshallah. Det er vårt oppleve som en muslim. Og hvis vi klarer å oppleve som en muslim, inshallah, vi skal dø også som en muslim, inshallah. قالوا براية مسلمان امتحانك كما مسلمان هي امتحان جملاتي مراج در باص بها عيني قومي ماجي عيني ابن ساقيا ما هي ام جبوني تشتكي خوش دمرن ولكن جبوني ام نكارن بجين مرنا جبوني فكرك جبوني دينك جبوني ولاتك قال لك حتى انسان زوتي كشتن دمره جبوني ولاتك خو دينك خو ايمانك خو اما جبوني دينك خو ايمانك خو الحياة نكار بسكنا غلطيتك شاشيتياتك معنا بيات شيء قالوا جماعتي في دنيا هانيدا جانا جبوني فكرة خو دين خو باورية خو إنسان مجادلات كبا حبسا إيرو زندان عالم إسلامي و أوروبا جي ودولات الدنيا جني حتى روسيا وحتى تشين وجابون جي بحزارة بلكي بصد حزارة مسلمان خدي إيمان حبسو زندان واندانه اوان إنسان حبسو زندان داد هر إشكنجي دا در باست بن ظلم ونحقي تكرن ولكن هر دبجن از مسلمانم خدي إيمانم تحمل إيمان در نشاندان چوا متزانن دماغ البلال حبش تخستن المكيد قوتن أحد يقارد قو خدايك يعني صبر وتحمل إنسان هي ولكن دماغ آزادياتك كيف دستته تدبي خدي قوات تحريته خدستيني وی دماهانه نکاری هاوی کو تخدی فکر و باوری وی وقتت ناجی تخشبیر واد کی یعنی کسی کد بن ظلمه دل ایمان خودی درته وقتی کد به خودی قوت ایمان خوشبیر واد که پروبلما ما اوه قالوا جماعته مثلا عالم بحثا شد کن بحثا افغانستان اتکن افغانستان کرد مجد نافده امو حتی مصره و حتی سودانه و حتی یمنه اوان آخه کو حتی چچان اوان کو دمکی هاتبون داگر کرن یعنی اشغال کرن که هاتنش دسته وان در خست ملت بو یک مجادله کرن حتی آخا خو آزاد کرن پشتی کو آزاد کرن ایجوان هف کشت یعنی عالم جوانا گو ون جبان ولات خو زیرکن جهاتینه ون ولات خو زانن آزاد بکن و جبان ولات خو دمرن حیره جبان ولات خو نمرن ایجا ولات خو آزاد کر هف نگجن لولات خو خودی در کفن ون نیارج ولات خو در خست ولكن ونهف دوكجن اولاتي اكتشفوني يخدا كشتن ايرو خو جاركادي تبي براي خو ددي كشتن ولات دسته دا ايجاب ناكت خو بوكشي جبونه ولاتي خو بجين تماشاكن از چوات كارون في اخانه بشكل كي باك بدم اداره كرن دين ايمان مجي وهاي قالوا جماعته ام مسلمان دما كو خدي قوات نن ضعيفا بندستن امد بجن اسلام افا دين افا خدي وها قوت يا پیغمبر وها قوت يا معاد بجن كو امد بن خدي قوات خدي امكان خدي حكم
ام دین و ایمان و خدای اختبش بیرواد کن ظالم کدو ظالم بونه یا جی مظلوم کدو مظلوم بونه بندست بونه ایرو بونه ظالم کاتد گو اسلام ظلمه قبول ناکه تا اسلام وی تشتی قبول ناکه تبوی خودی قوت تحمل نکر تصابر نکر لوم عالم کلمه کی هي دبیجه پره انسان دگوهرینه یا جی کرسی انسان دگوهرینه ایجا امتکارم بیجه راستیه و ناگوهرینه لی حقیقت اوی درد خدر و دما که ام فقیرن ام بیجن اسراف نباشه اسراف خودی قبول ناکه یکی که اسراف تکه ام عاجز تبن ام رخنه لید کن لی دما که پره ما چه دبه ماشاءالله ام جوی خرابتر دبن ام ده اسرافا که زورد کن دما که ام فقیرن خودی حکم ننن حکمت که دسته ما ام جای بری اخو ظالم تر دبن تماشا که ایرو ظالمه که بری هبون دولات مدا او ایرو چونه ظالم جوان خرابتر هاتن ام بجن رحمه خود الوان ظالمه بری به چقدر عیب و مصیبت که مزنه ترابی ظالمه بری بگاری دمکی ما پاک خونه اداره ندا کرن قالوا جماعته اسلام وی تشتج مراد بیجه نه اود به میره مازن نه اوه جبون فکره کی ورا کشتن میره مازن اوه جبون فکره خو الحیات بمینه فکره خو تطبیق بکه کشتن قالوا جماعته 10 دقیقه انسان دمره طماچه کی بردی سلاح کی اعدام تکن شان قینن شخص کی زود دمره جبون فکره خو ولكن جبون فکره تاخره نبه تقرا 20 ساله صبر وتحمل بكي 6 ساله صبر بكي تهاتي سر حكم يات زنگين بوت بو خدي قوتك او دين و ايمان تيك تجملات رادگو لازم او دين يعني حتى تدمريد حياتها تذهب تكيماني ندي نشاندان تظلمي نكي تدزيه نكي تخيانتي نكي برحمتي نكي هردم انسانك محترم بي زحمته حسابك كابرا بيا سروك دولتي هر تشكتي دستوي بیگ خبردانه که کارا 100 حب انسانی بکشه بیگ خبردانه که کارا به میلیون پراب ده ملته اف سلطانه اف قوتانه که ته دستوی لگره ایمان و جرا بجش خدای خو بترسی هات ظلمه نکی چند کسی موهانه گلو جماعته ام نوهانه دما کم بنی دانه ماشاءالله مخوی فکر و باورینه کم تنسر حکم وی وقتانه ام خرابیت کن مثلا چند نساخی ملت ما هنه یک جوان دعوتن یک جوان جنازه و تعزیه نتشته و ساکین و فقیر و زنگین اوه مک فقیرن دبجه حیره زنگین برای اوقاسا تشته خراب نکن پرا بلا نکن ام نکارن وکا زنگین بکن اسراف برا نکن اوان فقیره مک زنگین دبن بابو کال خوش بیرواد کن اسراف مازن اود کن پرا صرف کن خرج کن حیره تدگو اسراف حرامه اره اسراف حرامه لی اره چه خلاص داویه نه بسکنه تدگو اسراف ندرسه تی اسرافت کی دعوت دکن به میلیون ب 100,000 پرا صرفت کن جنازه دا خوارنو تشتا ددن زیده صرفت کن بندستن تشکی وانت ندبن سردست ظلمت کن فقیرن پرت نک زنگی دبن اسراف و به اخلاقی و خرابیات کن یلو جماعته مادام که ام مسلمانن گره ام آگهدار خوب ملت تماشه مد که ام وکا مسلمان بمین الحیاته مرنا وكا مسلمان رحته ولكن ماين وكا مسلمان زحمته ام وكا مسلمان اجاره بمينن ام وي دقت بكن مثلا قالك انسان مدبي والله هاتنا اوروبا خرفينا چما خرفي پرا ديتن كچكا ديتن امكان وان چبون باو کال خوش بیر واکرن دا پیر خوش بیر واکرن بون انسان اكيدي چما الولاد خرانه بون لهمبر فقيري تحمل كرن لهمبر بندسي تحمل كرن هاتن كتن فرايه خوش بیر واکرن دمكي ام قوة ايمان ما ضعيف بيه واخلاق ما ضعيف بيه كو ايمان واخلاق ما ضعيف نبونا دزنگيني دا ما خوشبير وانت كد خودي قوتي دا ام ندبون انسان ظالم ابيا نقطه كمهمه في امتحانان دا گرم سربك باذن خدا قالوا جماعته فريوه چه بيه اسراف نكن بونا خودي قوت ظلمه نكن وانت كان خرابيه بكن خرابيه نكن وكتنا فريه طنقايه خوشبير وانكن کی آلیکاریه وکریه رب و آلیکاریه وکر اف تنگایانش بیروانکن قوت و رحمت خدای خود سرخوش بیروانکن وکم مسلمان بجین اوج مرا مهمه یعنی ملت تماشه ود که اولاد و تماشه ود کن بران نیگوتن اوی انسان داوی خرفی نه ثبتنا على الحق يكج معناه اهدنا صراط المستقيم قالوا جماعته اي ثبتنا على الصراط المستقيم ما بدا ساكنادن يا رب سر يا حق معناه يكجي معناه ابا يعني ام هر فاتحه خوينن
هل ميجاكي أمدكنا بيجن اهدنا الصراط المستقيم، أي ثبتنا على الصراط المستقيم يا ربي. سريا راسنا بدي سكناندن آقهداري خبن تشتكي برمزنا سرفي راستياني أم بسكنن. ربي عالمي جيانك إسلامي بكنسيبه ما إن شاء الله. أوكا مسلمانا من حياتي بمينن وبكا مسلمانا أم بمرن هرن حزورا ربي خو خدا حياتك بإيمان مرنك سر إيماني بكنسيبه ما. أقول قولي هذا واستغفر الله العظيم لي ولكم ولسائر المسلمين استغفروه إنه هو الغفور الرحيم. الحمد لله رب العالمين، أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبد الله ورسوله أرسله الله بالهدى ودين الحق. أما بعد، اتقوا الله عباد الله. عن أنس رضي الله عنه أن النبي صلى الله عليه وسلم قال: سيكون في أمتي اختلاف وفرقة، وسيجيء قوم يعجبكم وتعجبهم أنفسهم، الذين يقتلونهم أولى بالله منهم، يحسنون القيل ويسيئون الفعل، ويدعون إلى الله وليسوا من الله في شيء، إلى آخر الحديث. صدق رسول الله فيما قال، رواه الحاكم. شارع برودرة بروفة سير صلى الله عليه وسلم دس قال كما نوان جروبر av muslimer. Och så de skal si vi är väldigt flink. Och när deras här på dem också deras skal si de är väldigt flink. De mashallah snackar väldigt gott. يحسنون القيل. Det som sägs. De snackar väldigt gott. Förtäller islamen väldigt gott bra. Men som praktiserar islamen dessvärre dålig muslim. Snackar väldigt gott. ولكن يسيئون الفعل. snackar det gott väldigt islam är sån, hikma är sån, al-aql har sån, mashallah. Men när du ser på han hvordan han upplever som en muslim dessvärre dålig muslim. Profeten säger att de ska göra sån. Inshallah vi ska icke bli som dem, kära bröder. Vi ska se väldigt gott och uppleva så gott inshallah. قالوا بسلمان پیغمبر دبی علیه الصلاة والسلام به هنا کی امت هم دورن گروب چدبن جماعت فرقه چدبن دبی دم و تماشا و اندکون جوانا بجن ما شاء الله وانا چه انسان محترمه دبی او خوش بخراد بجن ام قالك محترمن ها لورا لما جوان تشتوان الله قالك ور حاصل دبی واناجي قالك خوش خبر ددن اخافتنا وان قالك اخافتنا خوشه ولكن براتيكا وان تشتكي پر خرابه يعني قال لك جوان بحثا اسلاميت كن ولكن كدركات سر كرسيا امام كابرا مثال قال لك بحثا اسلامي جوان كيف مزقفت دركات دبا ظالم سروك دولته بحثا مزناتي اسلاميت ك لدمك كبا حياته دبي اسلام ابر لي رب سكنه وتهر ميدان يعني پیغمبر وهاد بجا قال لك زور خوش قصت كن ولكن كرني وان قال لك خرابن رب عالمي ما نقر نجوان انسانا ان شاء الله اخفتنا مجبر جوان به كرنا مجبر جوان به ايمانا ما ظاهر و باطن تبدا برهبت حياته ما نوا ملتي امتنبن لدربابن نل دربابن سر حكم بن حكم بن هر دم انسان خدي ايمان خدي اخلاق خدي ترس خدابن ان شاء الله. اللهم اغفر للمؤمنين والمؤمنات المسلمين والمسلمات الأحياء منهم والأموات إنك سميع قريب مجيب الدعوات. اللهم أرنا الحق حقا وارزقنا اتباعه وأرنا الباطل باطلا وارزقنا اجتنابه. اللهم احقن دماء المسلمين اللهم احقن دماء المسلمين اللهم أصلح ذات بيننا اللهم أصلح ذات بيننا اللهم ردنا إلى ديننا ردا جميلا ولا تسلط علينا بذنوبنا من لا يخافك ولا يرحمنا. اللهم كن عونا لعبادك المظلومين اللهم أيدهم على أعدائهم يا عزيز يا جبار إنك على ما تشاء قدير. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. عباد الله إن الله يأمر بالعدل والإحسان وإيتاء ذي القربى وينهى عن الفحشاء والمنكر والبغي يعظكم لعلكم تذكرون.